او دا کیلو کیرا دی پورا سپلی مپلی والا وا ملوا دی او زبا چی بس داخل نہ ہا بس شفتہ جی منے جسے تم ضرورت ما تا وے تا بی دا بس ہی دا ٹھیک تا دا ای ایل ای ای ایل ای پی ایچ ای پی ایچ ای ای این ٹی ای این ٹی ایلیفینٹ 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 سو ہی بچی ایلیفینٹ ہاتی منے نہ یار تو ماشاءاللہ قابل ما ہول کتنے قابل سر جی سن لے بولے بچی سگریٹ